اینو نن بھاز زبردست و گچینو سرحال اسے آ ولدا حاضر مسنن، محفل نا آداب۔ مہربانک، نن خنانن کہ محفل ٹی ہر بندغ ءِ دعوت ملک، لیکن محفل نا دعوت تو ہر بندغ ہرفیکک، لیکن محفل نا آداب آ ہر بندغ بریرہ یا بفسہ، دا گڑا ضروری ارے۔ مہربانک، اگہ کہ نن ہیت کننگ اٹن محفل نا آداب نا، تو ننے ہرا وخت دعوت ملک، دا ننا زی آ باعث شرف ارے کہ اگہ ننے محفل نا آداب آک بریرہ تو بھاز جوانو ہیت اسے، اگہ بفکک تو ننے the hell کروئی ضروری ارے۔ انتئے کہ ادب نا تعلق ننا معاشرہ آن ہم ارے، ادب نا تعلق ننا تہذیب آن ہم ارے، اور کل آن بھلا ادب ننے اسلام ہیل ایتکک۔ اگہ ہیت کینک ادب نا تو اسلام و معاشرت ننے ہندا ہڑتوم آ گڑاتے ہیل ایتک کہ محفل ٹی کہ ارے نہ امر ننے کہ ارے نہ تینا ترتیب آتے ہرا وڑ تخوئی ارے، امر تولوئی ءِ، امر ہیت کروئی ءِ اور ایلو تا احترام ءِ امر کروئی ارے۔ ببو محفل نا منہ بھاز آداب آتے چائنک اور پہہ مرینک۔ اولیکو گڑا تو دا ارے، ہرا وخت محفل ٹی پترینگرے تو سلام تون اوار تیٹی ببو، داخل مننگ تون اوار اوار سلام اسہ احترام اس ارے۔ ایلو تا است ٹی نم کہ مہر پیدا کیکک، چاہے کس نمے چائے یا چائپ، اگر نم اجتماعی سلام ہم کیرے تو ہر کس نمے وعلیکم سلام ضرور پائکک۔ محفل ٹی بننگ تون اوار سلام آن پد اجازت ہلبو تولبو۔ دا ضروری اف کہ نمے محفل نا دعوت ملانے تو بس ای ہراڑے ہم چاو تولیو، ای کس آن ہرفیو انتئے کہ ای تولنگ کیوہ یا تولنگ کپرہ، آخا۔ دا جوانی نما شو کیکک کہ نم اسہ ادب والا، اسہ تہذیب والا اور اسہ کہ ارے نہ کبینو بندغ اسرے۔ ارٹمیکو گڑا انت ئس ارے کہ ہراڑے نمے جاگہ ملے ہموڑے تولبو۔ بھاز وخت نن خنین ننا سنگت ئسے تو اوار کس توسنے یا ننا سلام دعا والا سیال داری سے تو کس توسنے تو نن اوتے پارے نی مچے دانگ سرسہ کنے دا پلانی بندغ تو تولوئی ارے، کنے داڑے تولوئی، نی مچے ایپار مرک۔ نن انتئے کس ءِ تنگ کین؟ دا محفل نا آداب نا خلاف اریر، کس ءِ تنگ کروئی اف ننے، ہراڑے جاگہ ملے ہموڑے تولوئی ارے۔ مسٹمیکو گڑا کل آن اہم اور کل آن امپورٹنٹ کہ بزرگ آتا، اگہ محفل ٹی نما بزرگ آک اریر، اہل علم توسنے تو نمے اوفتا احترام بھاز ضروری ارے۔ داڑان نما تہذیب، نما اخلاقیات اور نما تربیت ظاہر مریکک کہ نم ہرا اران تعلق تخرے اور ہرا تہذیب آن تعلق تخرے۔ اوفتا ہیت ءِ غور اٹ بننگ، اوفتا مقام نا خیال ءِ تخنگ، اوفتا احترام کننگ، دا ننے زیب ایتکک۔ چارمیکو گڑا انت ئس ارے؟ ہمیشہ آن بر نن دا خنانن کہ ہر بندغ کہ ارے نہ محفل ٹی تینا صفت نا خاطر تینا توار ءِ بلند کیک، زور زور ہیت کیکک یا ہندنو لہجہ سے ٹی ہیت کیک کہ ایلو بندغ نا زی آ کنا خوف طاری مرے۔ لیکن دا کل آن زیادہ بدمیزگی ٹی بریک، بدتمیزی ٹی بریک کہ انسان گفتگو ہندن کے کہ نرمو لہجہ اس مرے، آواز بھاز زیات بلند مفک، درمیانہ مرے اور سخت انگا لہجہ ٹی ہیت کننگ صرف اور صرف بدتمیزی ءِ ظاہر کیک، تو داڑان پرہیز کروئی ارے۔ ہندن پنچمیکو گڑا انت ئس ارے کہ ہرا وخت نن کس ننا ہیت ءِ کننگ ٹی ءِ، مقابل والا اگہ ہیت ءِ کننگ ءِ، اونا ہیت ختم مرے، گڑا نن تینا ہیت ءِ شروع کین۔ نن بھاز وخت ہندا گڑا ءِ خنانن کہ مخلوق نا ہیت ءِ کاٹ کننگ ننے بھاز جوان لگیکک۔ نن سمجھنہ ای بھلو تیر اس خلکٹ، ای بھلو زخم اس خلکٹک کہ ای اگہ کس ئنا ہیت ءِ کاٹ کریٹ یا ای تینا ہیت ءِ اوڑان زیادہ ترجیح تسٹک۔ دا ہمو بندغ نا کہ ارے نہ مکمل مقابل والا بندغ ءِ نمے موقع تروئی کہ او تینا ہیت ءِ پورا کے۔ ششمیکو گڑا ہرا کہ نن کل آن زیادہ محفل آتیٹی کینہ، غیبت کینہ، چغلی کینہ، ایلو نا زی آ کہ ارے نہ الزام خلینہ، بہتان خلینہ، ہرا بندغ محفل نا تہٹی موجود اف اونا برائی تے شروع کینہ۔ دا ننا کل آن زیادہ کمزوری ارے کہ نن محفل نا آداب آتیٹی دا گڑاتے کینہ، بایدے ننے محفل ٹی دا گڑاتے کروئی اف۔ دروغ تڑوئی اف ننے، فضول و گفتگو کروئی افک۔ علم ظاہر ننا مرے اور علم آن کس ءِ فیض ملے، ننا ہیت آتیان کس ءِ خیر، کس ءِ خوشی ملے، ہمو وڑ نا ہیت آتے کروئی ءِ۔ مہربانک، محفل ٹی ہرا ہیت آتے ننے کروئی ضروری ارے اور ہرا ہیت آتے کننگ ضروری اف، دا گڑا نا علم ننے ضرور مرے۔ انتئے کہ دینی وڑ اٹ اگہ نن خننک تو محفل نا ہرا گفتگو ننے مروئی چاہیے، او ارے دینی، اخلاقی ہیت، علم و حکمت والا گفتگو ءِ کین کہ ہراڑان کس ءِ جوان اسہ سبق اس ملے، دین نا ننے پارہ اٹ خبر تمے، ننے دا خبر تمے کہ ننا دین ننے انت ہیل ایتنگ ٹی، اور ہندن اسہ ہندن انگا کچاری آن ننے بچوئی ارے، اسہ ہندن انگا محفل ٹی ہیت کروئی افک، دا ہیت آتے محفل ٹی کروئی اف کہ ہراٹی کس ئنا غیبت مرے، کس ئکہ نن غلط ءُ ہیت کین یا کس ئنا زی آ نن غلط ءُ الزام خلین یا اسہ ہندن انگا بندغ نا برائی کین ہرا محفل ٹی موجود اف۔ کوشش کبو کہ محفل نا آداب آتے دا طریقہ اٹ کہ ارے ننے محفل ٹی ادا کروئی ءِ۔ اخہ زیادہ مخلوق محفل ٹی ہیت کیک، ہموخہ زیادہ سبک مریکک۔ اگہ نم کم ہیت کیرے، بنرے زیادہ تو نم سوبر مریرے۔ مہربانک، کوشش کبو کہ محفل نا آداب آتے ہندن ہی مونا دین تاکہ ننا بروکا نسل، بروکا وخت کہ دا گڑاتے پہہ مننگ کے۔